منهنجو هڪڙو عزيز آهي، چوندو آهي رسول الله جو پڙهيو الاهي پر ڪامياب ته ڪونه ٿو ٿئي. ڪامياب ته معنيٰ وزير نه ٿو ٿئي، تنهنڪري ڪامياب ته ڪونهي، پڙهي سڀ وڃائي ڇڏيئي. سڄي عمر ان کي اهو طعنو مون کي جڏهن چوندو آهي ڳوٺ ۾ ڪامياب ته ڪونه ٿو ٿئي. قوم وڪڻي به ڪامياب ته ٿجي، ملڪ تباهه ڪري به ڪامياب ته ٿجي، ڍنڍون وٺجن، موٽرون وٺجن، سڀ ٽپڙ ڪامياب ٿيڻ ضروري آهي. لطيف چئي ٿو، غلط ڳالهه آهي. اها ڪامياب ڪانهي. ڪڇين ڪا ڇوٽي، نانگن ٻڌي نينهن جي، جهڙا آيا جڳ ۾، تهڙا ويا موٽي. ڪپڙو نه، لباس نه، فقط ڪا ڇوٽي. ڪڇين ڪا ڇوٽي، نانگن ٻڌي نينهن جي، جهڙا آيا جڳ ۾، تهڙا ويا موٽي، ۽ انهي جي چوٽي پورب ٿيندي پڌري. ان جون زندگيون رائگان نه وينديون. جڏهن پورب ۾ سج اڀرندو، اونداهيون لهنديون، روشنيون ٿينديون، ماڻهن جون نظرون کلنديون، تڏهن خبر پوندي ته بابا دنيا ۾ ڪي مڙس آيا هئا، اهي ويا، انهن جون روشنيون سدائين جڳمڳ جڳمڳ جرڪنديون رهنديون، ڪامياتي ڪانه ڏسبي، وزراتون ڪونه نظر اينديون، انهن جي روشنائي جرڪندي.